بابا سويرو اسڪول مان پيو اچي يار ڇو؟ اسڪول واري گهوئي اونئين ٿا پئسا ٻئسا ڀرين تيان ڪنهن ٻڪري ريڍڪ مارو سو سو وڃي ڏي نه ڪو ماستر پڙهائين ٿا رڳو فيس بڪ هلايو ويٺا آهن يار پڙهائيندا نه هوندا ۽ نٽايو ٿا ڀڄو رڳو. اڙي ڏينهن سڄو اسڪول م ٿا هجون پر پڙهائين ڪونه ٿا. پڙهائين ڪونه ٿا سبق به ڪونه ڏنو. ڪا شيء ڪونه جيئن هيء بندي کڻي ويٺو هيس قلم کڻيو هٿ ۾ هيء بس آئون هليو آيس ٿڪجي پيس بک ٿي ماران. هو اهي ڪٿي ماستر. ٻاهر اسڪول جي اڱڻ ۾ ويٺو آهي. تون وڃي ماني کاء هو ڏسان اهو ماستر کي ڀلا ائين ڇو ٿو ڪري. اڄ ڏسان ٿو ماستر کي ڇا نه ڪو ٿا ٻار پڙهائين. ٻار ويا هليا هاڻي سڪون سان معنيٰ مزي سان موبائل ڏسبي. ڪير مٿو کائي پگهار ملي پئي بايو ميٽرڪ وارا اچن بس سائن ڏئي ڇڏيون ڳوٺاڻا هون به پڇا ڪن ڪونه ٿا ٻار به پڙهن ڪونه ٿا دلچسپي ناهي. اڙي ماستر ڇا ٿيو؟ پگهارون حرام آهن کان ٻار پڙهائي ڪونه آئون پاڻ رٽائرڊ ماستر آهيان. ڀلي تون رٽائر ماستر آهين اسان پڙهائيندا آهيون ٻار ڇو ڀاء؟ اچي ته الف بي به ڪونه ٿي اچي پڙهائيندا آهيو اهي رڳو پڙهايون پيا پگهارون کايو موبائل ڏسو ٽچ ٽچائي بس ويٺا آهيو. ڪنهن ڪنهن ٽائيم ضرورت پئي ٿي ته ڏسون ٿا نه ته هروڀرو لازمي ناهي. ضرورت ڪهڙي پئي ٿي اسڪول ۾ گهر وڃي ڏسو يا جهڳو ۾ ڏسو اسڪول جي ٽائيم ۾ پورو اسڪول جو ٽائيم ڏيو نه ته پوء سڃاڻو ٿا مونکي ٽائيم ڏيو ويٺا آهيون نه هڪ ويٺا آهيو مون ٻار ته پڙهايو ڪونه ويٺا آهيو هونئن ئي ڪريان ٿو اڄ اڄ درخواست ڪريو موڪليان ٿو. چپ ڪري نڪر اسڪول مان ٻاهر نه ته ڊيوٽي اٽڪايو ڪيس هڻي ٻڌرائيندوسين. ٻڌرائيندين تون مون کي ڳوٺاڻي کي ٻڌرائيندين تون هڪ ٻار ڪونه پڙهايو ٻيو کڻيو پگهارون ڏيو وري ٻڌرائيندس ٻڌرائين تون ڪنهن سو جي ٻڌرائيندين مون کي. اهي ڪهڙي هستي تون سڃاڻين ٿو مون کي مون کي آمريڪا جو ڊونلڊ ٽرمپ به ڏسندو هئي تون وري چڱو ائين خاصو وري ماستر اڍائي روپيا پگهار وارو وري مون تي شو پيو ڪرين مون کي سڃاڻين ڪونه ٿو ڇا. ڀلا خبر اٿو ته گهري توکي ڀاڄي ٻيء دفعا ڏين ٿا. ها ڏين ٿا. اسڪول تو جو ڪونهي رڳو تنهنجي پيء کي منهنجو اسڪول ۾ مگا سي اين وري ٽي. چاچا معاف ڪجان تون اهو آهين نه ٽڪ ٽوڪر ڏاڏو هيو يار غلطي ٿي وئي مونکي معاف ڪجان. معاف ڪر معاف ڪر ڪو آئون توکان اڄ پنيو آهي مون ڇا. بهرحال چاچا دل ۾ نه ڪجئين هي وٺ 500 رپيا رک تون. مون کي رشوت ٿو ڏئين؟ نه رشوت ڪونهي اصل ۾ ڇا آهي هي وٺ 500 رپيا هي تنهنجي خرچي آ ۽ اڄ ڏينهن کان پوء ٻار به باقاعدي پڙهائيندس ۽ فيس بڪ به ڪونه هلائيندس. ها ياد رک رکج متان وري صبح جو ڪرين هوڏانهن هوڏانهن پوء هاڻ ٻڌو اهي تو مون کي 500 ڏنا آهن نه ڳالهه ڪنهن کي نه ڪجانء هي مون کي ڊونلڊ ٽرمپ به سڃاڻي ٿو آمريڪا وارو. بهرحال ڏاڏا اسان توکي سڃاڻون واقعي تون جو هلندي وارو ماڻهو آهين پر ايڏو گرم نه ٿي تون پاڻ مڃيندين اوهان جي اسڪول ۾ منهنجي اچڻ کان پوء ٻارن تي فرق پيو آ ضرور. واقعي فرق پئي ويو تو جي اچڻ سان توکان اڳي ٻار جيڪي هوندا هئا نه ويهي پيشاب ڪندا هاڻ تو جي اچڻ کان پوء بيهو پيشاب ڪندا ايترو فرق آيو ئي ڪو وقت اهڙا اسڪول هئا هاڻ اڄ هر مهيني جا پئسا ٿا بلڊنگ گهريا اچن اهو ڪيڏانهن ٿا ڪريو آهي ڀيڙا ٿيو کايو وڏيرا ائين پوء ويٺا آهيو بس اسان جو اصل ۾ ڇا آهي اسان جو ڏوهه ناهي اسان کان ڳوٺاڻا وٺيو ٿا وڃن نه. ڳوٺاڻي کي نه ڏيو نه. مون اوهان وڙهي ڀوڳ ڪيو. آئون هاڻي وڃان ٿو تون ڀلي فيس بڪ هلاء پوء اسان نه ڇوڙا هونء به نڀاڳا نه ڪو پڙهن نه ڪو ڪن.